السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ ویسے ٹھیک ہے۔ میرا نام ہے سلیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل رند ولاگ 32۔ تو سارے چینل کوں لائک تے سبسکرائب کرݨا بالکل نہیں بھولݨا اور گھنٹی دے نشان کوں دباوݨا بالکل نہ بھولو۔ ݙو ڳالھیں ہن، سویرے سویرے ہک تاں پہلے پہلے فون آ ڳیا دوست دا کہ جلدی جلدی آؤ اپݨی شاپ تے، ساکوں تھوڑا جیہا کم کرواوݨا، سارا کم کر ݙیو۔ ݙوجھا فون اے آ ڳیا، ہک دوست دا فون آ کہ میری جیڑھی ہے نا بارات، بروز 16 تاریخ میری برات ہے نا، تساں ہوں واسطے کار اپݨی ریڈی کریسو تو ڄلسوں برات وچ کٹھے۔ اور اے پروگرام ٻہوں وݙا ہے، انشاءاللہ تہاکوں پروگرام دی ریکارڈنگ اور ݙکھیسوں۔ اور تساں اتھے ہک ٻہوں سنگر وی آندا پئے۔ اور رات جیڑھا ہک پروگرام آ، او تقریباً 2، 2.5 گھنٹے تک پروگرام تے رہ ڳیوں۔ اتھاں کے تھک ترٹ، کیونکہ رات اساں اپݨی ویڈیو ایڈٹ نہیں سے کر سڳے۔ ہݨ کریسوں اپݨی ویڈیو ایڈیٹنگ اور انشاءاللہ تہاݙی خدمت وچ پیش کریسوں۔ اور تساں ہی ویڈیو کوں، ساری ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھسو اور ضرور ݙیکھسو اور سارے چینل کوں لائک اور سبسکرائب لازمی کریسو۔ او جیڑھا ساݙا پہلا سفر ہوسے، او ہوسے ساݙی شاپ دا، ڄلسوں تھی کے کم کریسوں، کم کر تے دوبارہ واپسی آسوں، او پروگرام ہوسے، پروگرام اٹینڈ کریسوں۔ تے اوں کنوں بعد جیڑھا نا اڳلا لائحہ عمل بعد وچ ہوسی، برات ہوسی، برات وی اٹینڈ نال کریسوں۔ تو سارے نال جڑے رہویسو اینڈ تک۔ اے نا اڄ ساݙے علاقے دے وچ جیڑھی سموگ ہے، او کافی ساری ہے۔ ایں ٹائم سورج the condition بالکل کائنی، سویرے سویرے اتنا دھند ہئی کہ دید نہ پوندی۔ ہݨ صرف خالی سموگ ہے۔ اور ایں ٹائم تساں ݙیکھ سڳدو کہ جیڑھا ہے نا سورج بالکل تھوڑا تھوڑا دھیما دھیما نظر آندا پئے۔ اساں جیڑھا نا ایں ٹائم فائنلی پڄ ڳیوں شادی والے گھر دے نیڑے تیڑے، کیونکہ اندھارا رستہ ٻہوں اوکھا ہے۔ تے لہذا تلے وی ݙیکھݨا پوندے۔ تے او آ ڳئے وے شادی والا گھر، کیونکہ او لائٹاں لائٹاں ٻلیاں پئین، او شادی دا گھر۔